سارے دوستیں کوں ڈبہ پیک سلام تھی ڳیا۔ تے ݙیسو اڄ نویں تازے۔ تے وت اڄ ہک وار ول تساں دوستیں نال گپ شپ لاوݨ خاطر اڄ ولا ہک دفعہ لائیو آ ڳئے ہیں۔ تے ݙیسو اڄ سارے دوست welcome تھی ڳیا۔ اڄ ولا ہک ویڈیو اپلوڈ نہیں کر سڳے، ایڈیٹنگ کئی کڑی، بس ٹائم اوور تھی ڳیا۔ ٹھیک ہے نا، جیندی وجہ کنوں اڄ بالکل ویڈیو اپلوڈ نہیں کر سڳے۔ پر میں کہ چلو دوستیں نال گپ شپ لا گھندے ہیں انشاءاللہ۔ سارے دوستاں نال گپ شپ لینے ہیں تے تہاݙی فل خیر ہووے۔ مریداں۔ ویلکم بھائی جان ارشاد، ارشاد مریدانی صاحب۔ بہت جی خیر ہووے، سرفراز خان ویلکم ہو ڳیا۔ Welcome on our YouTube channel, Saraiki Raunak. Ladies and gentlemen, I am singer Abdul Ghaffar Gannu and you are watching our YouTube channel, Saraiki Raunak. Welcome ہو ڳیا سارے دوستاں دا۔ اس وار سارے دوست کمنٹس کریسو ٻیٹھے۔ انشاءاللہ۔ بھائی، السلام علیکم بھائی۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سیف بھائی، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے سیف بھائی؟ آ جاؤ یار، اپنا ٹوگیدر لائیو اپنا چلائی ہوئی ہے، تو آپ کو میں لنک سینڈ کر دوں واٹس ایپ پہ، بتانا۔ گپ شپ لگاتے ہیں لائیو پہ۔ سیف بھائی، بتاؤ آپ۔ آپ کی آواز میں رولا ہے۔ اب آواز ٹھیک ہے بھائی جان، سیف بھائی؟ میں نے کہا آپ کو لنک سینڈ کرتا ہوں، ٹھیک ہے نا، لائیو کی، تو انشاءاللہ ساتھ گپ شپ لگاتے ہیں۔ نماز کی تیاری۔ اچھا، اچھا، ماشاءاللہ، کوئی مسئلہ نہیں۔ نماز تو ضرور پڑھو، نماز تو ضرور پڑھو۔ میں بس ایویں 15-20 منٹ دی لائیو چلا، میں کہ تھوڑا جیہا چلو گپ شپ لا گھنسوں سیف بھائی۔ اچھا، چلو، ارشاد مریدانی۔ اڄ پین آخری۔ اور سرفراز خان، محبتاں، کمال محبتاں، تیݙی وی فل خیر ہووے۔ اڄ سارا ݙینہہ والی بال کھیݙے سے، ٹھیک ہے نا، چس چاتے سے، انجوائے کیتے سے۔ ویڈیو اپلوڈ نہیں کر سکیا، ٹھیک ہے نا۔ چلو میں کہوں گپ شپ لا گھنوں دوستاں نال، ویڈیو انشاءاللہ سویرے اپلوڈ کریسوں۔ چلو کوئی مسئلہ نہیں، انشاءاللہ نماز دے بعد انشاءاللہ کریں گے۔ اے بھائی، اے بھیا جی، اپݨا سرفراز خان ہو ڳئے۔ ٻئی ڳالھ کرنی سوتر، محبتاں، کمال محبتاں سوتر۔ سرفراز خان، سرفراز خان، محبتاں۔ عجب نظارے آلے ہیں، جیویں تاڑیاں مرے ہیں۔ تے محبتاں، عجب نظارے، تہاݙی خیر ہو۔ 20 منٹ کیوں یار؟ یار، تیاری کتھائیں کائنی۔ ٹھیک ہے نا؟ اولا اتنی جیلے ٻیٹھا نہ ہوسی نا لائیو تے کوئی، کتھے تے تہاکوں پتہ ہے، اینڈ کرݨ تے دل آہدے، لائیو اینڈ کر۔ باقی کیا حال ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک، تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ سلامت رہو، ݙیو حال۔ سخی سرور والا میلہ کݙاں شروع ہے؟ سخی سرور والا۔ اساں دعوت نہیں ݙتا اڄ تک۔ چلو اساں آ ویسوں۔ تہاکوں پتہ ہے اساں یوٹیوبر ہی سے۔ تساں دعوت ݙیو یا نہ ݙیو، اساں پہنچسوں۔ جیویں اساں میلہ منڈی مویشیاں پہنچے سے اور ویڈیو وغیرہ بݨائے سے اور اپلوڈ کیتے سے۔ اچھا جی، سرفراز مریدانی، میں نیاز مند سوتر، تیݙی خیر ہووے، محبتاں سوتر۔ یار، لائیو کوں لائک کر ݙیوائے، لائک لازم کر ݙیوائے۔ تھوڑی جی حوصلہ افزائی تھی ونڄے، ٻیا باقی ڈالر مالر نہیں ملدے، ٹھیک ہے نا؟ ہاں۔ سڳدے، تساں وی نہیں۔ بیک کر تے لائیو دے نال لائک the button کھڑا، اونکوں میں دبا ݙیوݨے۔ مارچ میں پھل میرا، مارچ میں اڳلے مہینے مارچ دی کتنی تاریخ کوں؟ پہلی تاریخ کوں۔ میں آہدا مارچ دی کتنی تاریخ کوں میلہ لڳسی؟ عجب نظارے کتھاں گم تھی ڳیو؟ سرفراز خان، تیݙی خیر ہووے۔ گم گار ہیں۔ اچھا۔ دوسرے تساں ݙیہدے رہندو ہیں، او تہاݙی میں ویڈیو ݙٹھے میں جتھاں دوست نال گپ شپ لئی ݙٹھے ہوئے، بھلا انہیں بعد تساں ندی تے ویندے پئے، ٹھیک ہے نا؟ اے ڳالھ کائنی، ماشاءاللہ۔ دوسرے دی انتظار ہی وے، تساں ہک پتہ ہے، فیض بھائی۔ کیویں؟ ہاں، ہݨ آرام ہے۔ اچھا، اچھا، ہݨ آرام ہے۔ تہاݙی خیر ہووے، خیر، خوشحال رہے ونڄو۔ جو مجاہد نال رابطہ ہوندے کائنا، مجاہد سرائیکی نال۔ ویڈیو ݙیہدا رہے ونڄو، اکثر تہاݙے کمنٹ ویڈیو تے آئے پئے ہوندن۔ تہاݙی ویڈیو تے ولا انہاں دے آئے پئے ہوندن۔ ایویں ہے کائنا۔ Welcome, welcome سارے دوستوں، welcome. Welcome, welcome on our YouTube channel, Saraiki Ronak, Ronak. زوردار۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ زوردار رابطہ ہے، چلو، ہمت ہے، خیر ہووے۔ کمنٹ ݙٹھی پیا ہوندے، ملیر دے ناں تے۔ خیر ہووے، دھنیہ ہووے صاحب بھائی۔ اے ول ڈیوٹی تے ویندے کھڑو کائنا، کیویں حال ہے؟ تے غفار بغلانی نال اڄ کل تھوڑیاں ویڈیوز کائنی آندیاں۔ اچھا، میں تہاکوں ݙساواں، تہاݙے سبسکرائبر چوکھے ہن۔ 500 پئی ہن منا، ہے نا؟ اگر وتا وی سہی، ہکے یار توں ہر ویلے اپلوڈ کیتی پئی۔ اچھا، اچھا، چلو سنگر یار وٹائم ہی ݙیکھاں تساں۔ رات والی جیڑھی ویڈیو سنگر ٻیا ہے ݙیکھو۔ تساں چیک کرݨ کیتا بھاویں جیویں وی۔ بلکہ تساں ݙٹھی پئے کمنٹ وی آئے پئے ہن۔ اے ویش کر لکھی پئے ہن۔ اے سنگر ٻیا ہے دا۔ 560۔ اچھا، میں تہاکوں ݙساواں صاحب بھائی، الحمدللہ میں چینل بݨائے سنگر غلام رسول صابری صاحب دا، ٹھیک ہے نا؟ میکوں فل سپورٹ کیتے، اپݨے موبائل نال بݨیندا ہم ویڈیوز، ولا اونکوں ایڈٹ کریندا ہم ݙوجھے موبائل، ٹھیک ہے نا؟ ولا اوندے بعد جیلے ایڈٹ تھی ونڄے، میں ولا اوندے پتر کوں سکھیندا ہم الحمدللہ۔ اوندے بعد ویڈیو شیڈیو اپلوڈ ولا اوندے چینل تے کر ݙیندا، موبائل تے پا تے ولا اونکوں اپلوڈ کر ݙیندا۔ الحمدللہ مہینہ حال تک کائنا تھیا ہوسی شاید، 550 کنے کراس ہن سبسکرائبر۔ ماشاءاللہ ساری محنت رنگ لا ڳیا۔ ٹھیک ہے نا؟ انہیں دی محنت ہے، آواز وی ہے۔ تھوڑا بہت جیڑھا علم آ، اساں انہاں نال شیئر کیتے تے الحمدللہ اللہ پاک اجر ݙیسی۔ تے اللہ پاک جیں کوں چاہے عزت ݙے سڳدے۔ کیوں؟ تہاݙی ویڈیو وائرل تھی سڳدی ہے، ساݙی ویڈیو وائرل تھی سڳدی ہے۔ تھیسی صحیح، بہرحال تھیسی صحیح۔ اڄ نہ تے کل، کل نہ تے پرسوں۔ جیویں اساں دعا منگدوں، ٹھیک ہے نا؟ دعا قبول تھی ویندی ہے، ہوں ویلے دعا قبول تھی ویندی ہے۔ او ہک ٻی ڳالھ ہے۔ ہݨ فرض کیتا میں دعا منگدا سئیں، اللہ سئیاں، میں کل کوں عمرے تے ونڄاں، کل کوں میکوں عمرے تے سݙوا۔ دعا تے اللہ پاک قبول کر گھندے، ٹھیک ہے نا؟ کل نہ تے مہینے دے بعد پہنچ ڳئے تاں کل تے گھندے نا۔ ہاں، باقی تہاݙی خیر ہووے۔ FTV the time, اچھا، گڈ، thank you. FTV the time, جانی ملتے ہیں پھر، اوکے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، مسئلہ کائنی، تساں نماز پڑھو، نماز توں پہلے لائیو ذری ہک امپورٹنٹ ہے، ٹھیک ہے نا؟ نماز پہلے بھائی جان، سفر دی تیاری ہووے تے لازم۔ اساں نہ سکھ نہ سڳدے، نہ ساݙی جرات ہے، نہ اساں تہاکوں جھل سڳدوں، نہ ساݙی حیثیت ہے۔ Welcome, welcome سارے دوستاں۔ یار کمنٹس کریسو بیٹے، کمنٹس۔ جیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھن، کمنٹس لازم کریسو بیٹے، ٹھیک ہے نا؟ شکر تے الحمدللہ۔ کمنٹس کریسو بیٹے یار۔ بھائی جان، بھائی جان، کمنٹس کریسو بیٹے۔ انتظار ہمیں تیرا، تیرا دوست، تیرا، تیرا دوست۔ لائیو ویندا بیٹھے، تیندے بعد کمنٹس کریں۔ منے یا نہ منے، او منے یا نہ منے، تیݙے نوکر ہیں اساں، ٹھیک ہے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ او منے یا نہ منے، او منے یا نہ منے، تیݙے نوکر ہیں اساں، ٹھیک ہے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ ہݨ شام ہے اشتر نہ نکھڑوں، اڳے او وی شام دا نکھڑا۔ او میݙا سارا پیارا تھیا پیا ہے نہیں، حال جلئی جل میں جلداں۔ کمنٹس کریسو بیٹے یار۔ کمنٹس کریسو بیٹے۔ تیرا جیڑھا دوست لائیو ݙیہدا ٻیٹھے۔ میݙی لاش کھڑی جل میں جلداں۔ میکوں ہتھ پا اشتر نانے توں، میکوں پیریں پئی جل میں جلداں۔ او سارا یاراں یاد تاں نہیں، کہیں مدت ایام دا نکھڑا۔ ایویں دیگر ہئی دی لہݨ تے ہا غمخوار غلام دا نکھڑا۔ ہا ہر کوئی نکھڑا تلخی توں، نہ آپ آرام دا نکھڑا۔ ہݨ شام ہے اشتر نہ نکھڑوں، اڳے او وی شام دا نکھڑا، اڳے او وی شام دا نکھڑا۔ جالی وی ہݨ پیلوں چاوݨ چھوڑ ڳیاں، جالی وی ہݨ پیلوں چاوݨ چھوڑ ڳیاں۔ کونجاں ساݙے دیس تے آوݨ چھوڑ ڳیاں۔ جالی وی ہݨ پیلوں چاوݨ، رنگ راس آ ڳئے۔ اوکوں وی ہݨ رنگ پر دے رنگ راس آ ڳئے۔ اوکوں وی ہݨ رنگ پر دے رنگ راس آ ڳئے۔ میں وی جڳ دا مال چراوݨ چھوڑ ڳیاں۔ میں وی جڳ دا مال چراوݨ چھوڑ ڳیاں۔ کونجاں ساݙے دیس تے آوݨ چھوڑ ڳیاں۔ جالی وی ہݨ پیلوں چاوݨ چھوڑ ڳیاں۔ چپ تھی ڳئن چلکدے آلھݨے چڑیاں دے، چپ تھی ڳئن چلکدے آلھݨے چڑیاں دے۔ چپ تھی ڳئن چلکدے آلھݨے چڑیاں دے، چپ تھی ڳئن چلکدے آلھݨے چڑیاں دے۔ کھوہ دیاں ٻیریں لڑکاں پاوݨ چھوڑ ڳیاں، کھوہ دیاں ٻیریں لڑکاں پاوݨ چھوڑ ڳیاں۔ کونجاں ساݙے دیس تے آوݨ چھوڑ ڳیاں، ڄالیں وی ہݨ پیلھوں چاوݨ چھوڑ ڳیاں۔ 5 منٹ لائیو چلے گا، 5 منٹ۔ ٹھڈیاں ہیلاں آپ سبیلاں سانبھے ہا، ٹھڈیاں ہیلاں آپ سبیلاں سانبھے ہا۔ ٹھڈیاں ہیلاں آپ سبیلاں سانبھے ہا، ٹھڈیاں ہیلاں آپ سبیلاں سانبھے ہا۔ میں تاں آصف وسدا ساوݨ چھوڑ ڳیاں، میں تاں آصف وسدا ساوݨ چھوڑ ڳیاں۔ کونجاں ساݙے دیس تے آوݨ چھوڑ ڳیاں، ڄالیں وی ہݨ پیلھوں چاوݨ چھوڑ ڳیاں، ڄالیں وی ہݨ پیلھوں چاوݨ چھوڑ ڳیاں، ڄالیں وی ہݨ پیلھوں چاوݨ چھوڑ ڳیاں۔ کیا بات ہے۔ اے آواز ہے سنگر شبیر جان صاحب دی، جو کہ خانپور موئنیالا، یعنی کہ عبدالرشید اشتر صاحب، سرائیکی شاعر عبدالرشید اشتر صاحب دی دھرتی دے سنگر ہن، تے خوبصورت سنگر ہن۔ انہاں دا ہک گانا سݨیا سو، ہاں، خانپور والا، خانپور دا کوئی گانا۔ ہک بھلیا کھڑے فی الحال۔ گانا ٻہوں ہٹ تھیا۔ 2 منٹ باقی لائیو چلݨا، اوندے بعد اینڈ کرݨا۔ جیڑھے دوست کوئی وی سوال پچھݨا ہووے تاں بے شک پچھ سڳدے۔ ٹھیک ہے نا؟ 20 منٹ تے لائیو اینڈ کر ݙیساں۔ اچھا بھئی دوستو، ساݙا پیارا دوست میݙا مالک جند ایں جہان توں کڈھ کہیں سوکھی جان دے ذمے لا۔ یا بھوئیں تے آن اسمان اپݨا، یا بھوئیں اسمان دے ذمے لا۔ کیا کہنے؟ یا سیت ودھا میݙے پیر چمے، یا کہیں ارمان دے ذمے لا۔ یا اشتر سکھ دی زندگی دے، یا کہیں گستان دے ذمے لا۔ میݙا مالک سچ دیاں سوچاں دے، جیڑھی سوچ دھیان دے کم آوے۔ ارمان، ارمان، ارمان ہوون، ارمان، ارمان دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨا، انسان، انسان دے کم آوے۔ ݙے طارق جان جہان اوہا، جیڑھی جان جہان دے کم آوے۔ آخری لفظ۔ دل سوچ سمجھ کے ڳالھ کریں، اڄ قلم دے قاری آئے ٻیٹھن۔ ہنج نال لکھیسن پپلیں تے، استاد لکھاری آئے ٻیٹھن۔ نپ گھنسن پکھیاں وانگ تیکوں چا، ظلم دی ڳاری آئے ٻیٹھن۔ بے چین متاں پرواز کریں، چودھار شکاری آئے ٻیٹھن۔ کیا بات۔ بے چین متاں پرواز کریں، چودھار شکاری آئے ٻیٹھن، چودھار شکاری آئے ٻیٹھن۔ ٹھیک ہے دوستو، لائیو تھی ڳئے 20 منٹ کنوں اتے، 21 منٹ دی لائیو تھی ڳئے۔ تے سارے دوستاں نال گپ شپ وی لا کے ویڈیو اپلوڈ نہیں کر سکے۔ چلو میں کہ 15-20 منٹ لائیو آ ویندے ہیں۔ تے 15-20 منٹ کیا، 20-21 منٹ تھی ڳئے۔ تے ہݨ گھندے اجازتاں، اللہ حافظ۔